أو عدي نهالو أو ستة سبكين نسيو نايلو متمنيت أتحساس وانا حيل انت غيرو مسانا خلات كله كنك عليه كاوسرو نقع بسلام مساخم ناوزا معدي نلبنا كنا نسفلتت كنا دي وانا قيمت كنسكم كنسكري بيت السولو ميديا خنو حاورنا كن معاري كم تاس حيكوني مقوت اتزر بحيا ونتاتراي نلبي اتكزر سلام كرات بيت السولو ميديا كميك انكم عابسل لكم سلام فري كلنا عكم كون إن هذا منكم مباركس نايلمي أرستنا بزعوة لؤم قالات حيل لؤم قالات الزبلينا كنري نزي كان لزي حدش تزغنكم لايك سبسكرايب شير ناكوركم مبرتاع ما يفلينا بيت سو زغنكم دمو تونا كومنت تعمين أنا مسكين ينوية قصلوا لحزون على صديقتكم أي فلينا نايدم زي نقدر كني قرت عندي ساعة ديو ويسكري أعطيني قرري عاوز نقني لخميون فيديو زي صراحة مالتي إن نفتي نايل مع عند رأسي قبلكم تلهم بزح جزء سوات وعيلهم سلستناكرو حيل تمسي سلوزوزو حيالات ويكعزو سمعي مثلنا نقرقنا اتي زعابي مستر ناي تسمع النت ويكع أو سوات بوتانك اللوكع زخل لوم قاليو لوم قال مالت لزب قال ويكع تعمل اللو قالات مالت يمو لوم زروع نعزمتون يهلس لسيو كم زبال كمي كيرنا ينا بفشختان بصبق قالاتن نعلم كم الناس النفال النخزل سلست زانتاتاتكم دما كنت المدحز أرزالة قدمي كأروه لخمية سناي مكتتال اتا قدامي تزانتا خمزي تبل اتي صحين اتا نفاسن حد اوانيو نفاسن صحين سي يكراخرو يبقى اسمو كان من يزحيل يبحالو كاوغن حاد سواي كابا زلبس يمص بدحريو كلت يوم تايلم يحاسو بل اتا لتو سواي اتا كابو نقيل زوسدا نسو ايو ويكع خوصو زغبره نسو ايو تحيال زبال يبال مو بدحريو نفاس بحيل نفسه كاوت سوايون نفاس مصيلو زاكابو كمزي اغيرو عاتي رحازه እንደገና حيال صحيون مصمو صحي ድማ مقوታ بلؤم دمقات مالتيو እቲ سوايون مقوت سلازي حيلو اتا كابا ميقنيلو كوصا جمرة سلازي بحيلن بጫውጫውታን ክንረኽቦ ዘይከኣልና ነገር ብልኡምነትን ብሕያውነትን ግን ብቐሊሉ ክንረኽቦ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት ህፃን ቆልዓ ኳሲ ዝኾነ ነገር ኣታባይልካዮ ህልኽ ይብል ወራ ዝወደይ ሃማ ከምዚ ካዮ ግዛዕት ይልካየ ግን ወይ የብለካ ካብ ህፃን ክንዕዘብ ከለና እኳ ማለት እዩ لعوي يخون كله دمو بمهتن زعوي بوت عيزلو بتاخال إتي زانتا دما خمزيتين إتي مرير نقصن إتي طبعاً حدا نقصيو كل سنان كاكرق فيو زوي الحلمي رأي مو بدحريو نا حدا تنقالي كيدو إزي انتاي مالتي يولمو اتتنقال دما كلهم سراخا كيدما خموت إيوم إلو فتح لتنقص مالتي تنقصون بتعم تقطع بدحريو ناو كالي طونياون نخمص جبره نقصوي نسقا كاو كلهم سراخا زياده يكع زبلص عدمه علكا كتصقبيخا يلو ملسلمو نقص دما تحغيسو شلماتاو سلازي كلتيኦም زولو እኮ ሓደ እዩ ግን ነቲ ተቆጢዕዎ እቲ ድማ ሸሊምዎ لمنታይ እይተይና እቲ ዝመረፀሉ ቃላት እዩ ኣፈላላዩ نعمت أتي كلهم سراخ أخموتي ينقولون كله خميل حقوس كا كلهم سراخ خازوالس عدم خطرك قولة اللي تحدون نسو وحقوسوا مالتيو إتا سالسيت زانتا كنري خلنا دما تقطع سواين إتي شمعان إياتفل حدا سواي كل كيزي يقطع نورمو حدا معالتي حدا ممر شمعة أبره بولا شعو نتاش مع بحيلي كنفحة فتنة كعب بحيلي كورها جمرمو نتاش مع قنت أفقت ممر ما لؤم كوين خامبر بحيلي تطفى أنبر أي تورهان إخا بولو
ስለዚህ ዝምድናታት ልክዕ ከም ሽምዓ እዮም ብልኡምነትን ብኸምንክንን ይጸንሑ እዮም ብቁጥዕን ብሓይልን ግና ይጠፍኡ እዮም እሞ ስለዚ ልኡምነት ቃላት ክስካብ እንደዚ ቦታ ካብ ሃለዎ ኣብ ህይወትና ምስ ሰባት ዘለና ርክብ ምስ ቤተሰብና ምስ ፍቕራዊ ህይወትና ምስ ሕብረተሰብና ምስ ኮታስ ምስ ኩሉ ዋላ ሕዚ ኩናትን ወረ ኩናትን ዝመፅእ ዘሎ ሳእን ልኡም ቃል እዩ ሳእኒ ይቅርታ ሳእን ልኡም ቃል እዩ እምበር ኩሉ ዘይስተኻኸል ነገር የለን ልኡም ቃል መቸም ቃል ህይወት እዩ ቃል ይሰብር ሓሰቲ ኣዕጽምቲ ይሰብር እዩ ቃል ድማ ኣዕጽምቲ የለስልስ እሞ ስለዚ ልኡም ቃል ክንጥቀም ይግበአና ይብለኩም ካብኡ ብግጥሚ ክስነየኩም ማለት እዩ ቃላትኪ ይለዝቡ ቃላት እኮ መድሓኒት እዮም ንልቢ ዘሕውዩ ወይ ድማ ፈለፃ እዮም ንነፍሲ ዘድምዩ ልኡም ዘረባ እዩ ንጸላኢ ዘርሕቕ ንዝተቆረፀ ዝምድና መሊሱ ዘድምቕ ድምፂ ምዕባይ ኣይኮነን ናይ ሓይሊ ምልክት ብልኡም ቃላት እዩ ዝመፅእ ስልጣናት ከምታ ፀሓይ ኩኒ ከምታ ሙቆት እትዘርእ ከምታ ፀሓይ ኩኒ ሙቆት እትዘርእ ብሕያውነታ ጥራይ ንልቢ ትገዝእ መዓር ዝመስል ቃል ካብ ኣፍኪ ይውፃእ ሰላምን ፍቕርን ኣብ ገዛኺ ይምፃእ ሓይሊ ዘረባኺ ኣዕጽምቲ የለስልስ ልኡም እንተኾይኑ ዓለም እዩ ዘመስክር ሎሚ ብፍሽኽታ ንኩሉ ሰብ ተቐበሊ ብልኡም ቃላትኪ ንልቢ ሰብ ምለሊ ቃላትኪ ይለዝቡ ከም ፀሓይ ንግሆ ህይወትኪ ክትኸውን ናይ ሰላም እዩ ዘውርሆ ህይወትኪ ክትኸውን ሰላምን ፍቕርን ዝወርሆ ስለዚ ልኡም ቃል ክንዛረብ እንተኮይና እንታይ ኢና ክንገብሮም ዝግብእና ስጉምትታት ዝብል ሰለስተ ነገራት ክነግረኩም እቲ ቀዳማይ ቅድሚ ምዝራብና ንእሽተን እስቲ ፅንሕ ንበል ቀልጢፍና ግብረ መልሲ ኢናሃብ ምክንያቱ ክንቁጣዕ ከለና ምላሽ እንድሕር ሂብና ኮይና ሕማቅ ቃላት ይመቸን ክወፅና ኣብ ንዴት እንተኮይና ንኣብነት ስምዒታውያን ኢና ንኸውን እሞ ቢያንስ 3 ሰከንድ ንጽናሕ መልሲ ከይሃብና ማለት እዩ እቲ ካልኣይ ድማ ብኣነስ ክንጀምር ንስኻ ከምዚኻ ከምዚ ገይርኻ ንስኻ ከምዚ ንስኻትኩም እንተይና ናብ ቁጣዕ እዩ ዝኽይድ እቲ ሰባት እውን ክቁጣዕ እዩ ዝገብር ምክንያቱ ንፈርዶም ኢና ዘለና ልቶም ሰባት ከምዚ ንኻሶም ኢና ዘለና ማለት እዩ እንታይ ደዩ ኣብ ንስኻ ከምዚ ገይርኻ ምባል ኣነስ ከምዚ ይስምዐኒ ኣሎ እንድሕር ኢልና ኮይና እቲ በደልሲ ላ ከም በዓልትና ግን ድማ ንዓኣቶም ንኽስምዖም ኢና ንገብር ዘለና ብኣና ገሊፅናሲ ብተዘዋዋሪ ግን ንሳቶም ፅቡቅ ከምዘይገበርና ኢና ንናገር ኣለና እሞ ንሰባት ክከላኸልሉ ዘይኮነሲ ክሰምዑና ክንገብሮም ይግበአና ማለት እዩ ቁፅሪ 3 ድማ ኣድንቆት ነዘውትር መዓልታዊ ንሓደ ሰብ ፅቡቅ ቃላት ክንዛረብ ከለና እቲ ሰብ እውን ይቐኒየለይ ወይ ከዓ ፅቡቅ ጌርካ ምባል ዓብዪ ሓይሊ እዩ ዘለዎ ክብለኩም ይደሊ ስለዚ ልኡም ዘረባ ንልቢ ይኸፍት ንህይወት ድማ የስተማቕር ልኡም ብልኡም ቃላት ክንዛረብ ንወስን እዛ ቪድዮ እዚኣ ድምፁ ዛዕቢ እዛ ቪድዮ እዚኣ ንልኡም ቃላት እትናገሩ ሰባት ብቆፅልሉ ፍትወት ሰብ መቸም እግዚኣብሔር እውን ክፈትወካ ተኮይኑ ሰብ እዩ ዝሰድልካ እሞ ሰብ ክሰድልና ከለ ድማ ልኡም ቃላት ክንናገሮ ከለና እቲ ሰባት እውን እናተፋተና እናተፋቐርና ኢና ንኸድ እሞ እዚ ልኡም ቃላት እዚ ንዘይብልና ማለት ዋዒና ብምንጋር ጥራሕ ክንስማዕ እንፍትን ሰባት ደሞ ልኡም ቃላት ክንደየናይ ሓይሊ ከም ዘለዎ ኣብዛ ቪድዮ እዚኣ ተሜርና ክንኸውን ተስፋ ንገብር ልኡም ቃላት ኣብ መልሓስና ይተኣሰር ይብለኩም ኣብ መልሓስና ይኹነና ልኡም ቃላት ፅቡቅ እዮም ልኡም ቃላት ኩሉ ግዜ ካብ መልሓስና ኣይፈለይ ክብለኩም ይደሊ ብካልእ ትሕዝቶ ክስካብ ንራኸብ ግን ሰናይ ናኹም ሰናይ ቅንያት